Bien. Ça te plaît bien؟ Ça te plaît؟ هو يحب يتعلم العربية اه ويعرف. oui، لازم نتعلم. يحب يعرف. ما نتعلم العربية وتعلم القبيليه ما القبيلية يعرف القبيلية. آه. آه، oui، القبيلية تقبلي في السر. Il faut apprendre toutes les langues. Ah oui. من تعلم لغة قوم أمن شرهم. Notre religion nous oriente d'apprendre toutes les langues. Toutes les langues. اه مولود. ويقول لك وعندك اجر. من تعلم لغة قوم أمن شرهم. Chaque fois que vous apprenez une langue, vous êtes en sécurité dans ce pays. Vous comprenez la langue, vous avez l'accès à ce pays. C'est très important. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله وعلى صحبه ومن والاه. ايثمثنا في سمة داخل تمور فرات تمور، سلام ربي في الأول. خوتنا خواتاتنا داخل البلاد خارج البلاد، السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم راني فرحان بالقدوم بعد 4 من العاصمة Alger Centre، les amis de l'enfance، الله يبارك، خونا ابراهيم، خونا احمد حيدوش، خونا مجيد، وما نعرف غنا منور مؤذننا خطاب، الله يبارك. السيد خلاص Alger تيزي وزو، الله يبارك، ما شاء الله. الله يبارك. بالفرح راح نستقبل احبابنا اللي جوزت عليهم الصغر، معاهم الصغر في العاصمه، الله يبارك. خونا ابراهيم ما شاء الله دوك راه مقيم في فرنسا، خونا حيدوش في العاصمه، مجيد في العاصمه، ويجي البلاد افوا كان كما جيت، الله يبارك. جاو زاروني هنا، الله يبارك ما شاء الله. هذه الزيارة تاع المحبة تاع ربي سبحانه، المحبة سيدي رب العالمين. بالفرح، بالسرور اللي يستقبلكم معاه في الدار. خويا حمدي يضر عندي على كل حال، خويا حيدوش راهو كيف كيف comme un frère، الله يبارك. نبدو كلمة لابراهيم. ابراهيم اسلفت الاول ابراهيم لنا، نبدو كلمة ابراهيم. خويا ابراهيم، كلمة راهي عندك. السلام عليكم ورحمة الله. ازد عبد اللطيف. Ça fait un grand plaisir شفت خويا بصحته، واني فرحان بزاف بزاف، parce que على خاطر كي كنت نشوفو ليك تما نشوفو غير par les médias، la télévision، بدانا نشوفو avec ma famille، بداو نقول لهم هذايا صاحبنا خونا تربينا كيف كيف، وعلى بالك صرا كي كون نهضر عليه تجيني الدمعة في عيني، parce que c'est un frère، هذا خويا، ماشي زعما هذيك هذه. يعني نمدو الكلمة لحيدوش يكمل. السلام عليكم. السلام عليكم. انا جينا شفنا خونا رزقي كان عنده عمليه، جينا نزوروه ان شاء الله وربي يجيب له شفاء ان شاء الله، ربي يطهره. وهذا واش نجم نقولوا، هنا رانا دائما نتشاوفوا تفاصيل انا وياه par téléphone ولا نجي عنده normal كاع. ماجي. شنو ديني، مساء الخير في الاول. Voilà، واحد شيخ رزقيه واحد النزار ميخدم عملية زيد ربي يشفى ان شاء الله، ان شاء الله الطهارة ان شاء الله. السلام ان شاء الله، الشفاء ان شاء الله. امين ان شاء الله. امين ان شاء الله. اه هو منور، شوف منور ما الدين قالك ما تهضرش الى 5000 سنة. اسمع. الاول. منور. كان كان شطح. سي ستة تحت خطافن. انت واسمك منور. منور، نورنا الجلسة. اسمع، يقول ربي يقول الله نور السماوات والارض، نورنا هذوك عندهم بسلاي. هيا منور. اسمك على ما يسمى. السلام عليكم ورحمة الله وبركاته. أقلا سيد خالد الشيخ رزقي خدموا l'opération، الحمد لله ثاني في هذا الخام اسد تمني شفاس العجلة ان شاء الله. ان شاء الله. دوكا نمدو كلمة المولود ميدو ميدو. ميدو شنو؟ Vous parlez comme vous voulez, en français, en arabe, en kabyle. Hein? Deux mots, trois mots. Quelques mots sur cette visite. Vous avez rendu cette visite chez moi. Ça fait plaisir. Je vous reçois chez moi avec ton papa, avec les amis de ton papa. Je suis très ravi de vous voir la première fois. إن شاء الله, vous donnez quelques mots à cette occasion. Un petit mot, un petit mot. السلام عليكم ورحمة الله. Je suis très très content de l'avoir rencontré, du coup ça fait plaisir. Papa m'a beaucoup parlé de lui et الله يحفظه. Merci beaucoup. Médio. Ah, ما شاء الله. Ça fait plaisir de voir un enfant éduqué, un enfant qui pratique la religion en France, un enfant qui fait sa prière malgré tout les excitations là-bas. En Europe, c'est pas facile d'être attaché à la religion, à nos coutumes. Et je remercie infiniment son père pour cette éducation. Là, je vous remercie, Ibrahim. Ça veut dire que vous avez fait des efforts pour que vos enfants. sont toujours attachés à cette religion. C'est très, très, très honorable. Et à l'occasion, vous allez passer des moments agréables à Asfour pendant cet été. Je vous souhaite de passer des bons moments agréables avec en famille, إن شاء الله تعالى. شراوني ديني خص الفرح ذا القران يستقبل غير الحبابه كي بزاف داخل مزيان Alger. والله j'ai la chair aux poules parce que c'est une génération que j'ai passé toute mon enfance avec eux. On a grandi ensemble. On a grandi ensemble. On n'a jamais eu de problème. On s'est jamais disputé. On n'a jamais sorti un mot, un mauvais mot de nos bouches, que ce soit Hilouj, que ce soit Nanou, que ce soit notre cher Bouslama, notre imam, notre savant, notre Omar Yahya, beaucoup, beaucoup, tous les amis du quartier, Hamouda le défenseur, le casseur, le criminel, hein, criminel Hamouda. Et Mazal le grand jour. Oh, et Mazal le grand jour. Hamouda, un jour, je vais bien parler en français pour que notre enfant comprenne bien. Hamouda, un jour, on a joué une rencontre du football. Il m'a taclé, ضربني بواحد التاكل, il m'a taclé, il a fait comme ça sa tête. Moi, j'ai fait le tour. Le cabriolet, je me suis levé. Hamoudé s'est étonné. Hidouch lui a dit, si t'es un homme qui boit beaucoup de l'huile d'olive, tu casses la tête pour rien. والله غنجوز لا ما شاء الله. يدير كيفاش يعني قلت لك كي قال لي اسمع قلت له لعب له بلا عقل. قال لي اسمع خليه يروح، قلت له لا ما نعطيه ما ونانو قال ما شاء الله. والله غير هذه المحبة تاع ربي سبحانه. واش جابهم لهنا من Alger حتى لهنا؟ المحبة تاع ربي، المحبة تاع الدين. الدين تاعنا يوسع الأخوة، الدين تاعنا يوسع الرحمة، الدين تاعنا يوسع التعاون، ديننا غيتوصيها في الكمات، ديننا غيتوصيها في الرحمة، ديننا غيتوصيها في المعاونة. هادو هما les grandes lignes de la religion، هادو هما les lignes universelles. هذا هو الإسلام، هذا هو الإسلام. الإسلام تاعنا إسلام تاع العلم، اسلام تاع la technologie، اسلام تاع المحبه، اسلام تاع الهدايه، الاسلام باش نخرجوا من الظلمات الى النور. لازم ياخذ مثلا، لازم تاخذ حنا خاوه بيناتنا، حنا on doit donner une image pour notre islam, pour notre religion. Maintenant, ça sert à rien de parler de rien faire. Il est temps de parler et de pratiquer. ربي سبحانه يقول أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون. On doit être des exemples dans le monde. Je donne un message à tous nos frères à l'étranger d'être des exemples pour les autres, pour que les gens voient bien cette image de notre religion. لازم الناس تشوف الصفه تاع الاسلام في المعامله، ماشي في الهضره. لازم دير معامله في الخدمه مع جيراننا، مع مالينا، مع خوتنا. لازم نمدوا هذا الدين هذا، نمدوه للغير. وربي سبحانه هو قال في القران لقد كان لكم في رسول الله اسوه حسنه. Il était un exemple, il était la conduite تاعو elle attire vers notre religion. وبان فرحت بزاف كي استقبلتكم خويا ابراهيم، خويا حيدوش، خويا مجيد، خويا منور، مولود تاعنا. ça fait plaisir القعده معكم ما تشبعش. يغيميد ونرقاله سر فرحهم كنا وحنا ماذا بينا نكونوا خاوه. البلاد عندنا بلاد وحده، عندنا جزائر وحده، عندنا الدين واحد. ان الدين عند الله الاسلام، الاسلام. وعندنا بلاد وحده، وهذه البلاد ماتوا عليها رجال، ماتوا عليها الشهداء، ضحوا عليها رجال. تموت موت فلاس الكازل، موت فلاس الشهداء، موت فلاس سلاوين، ماتوا فيها الناس. Alors chaque famille en Algérie عندهم un martyr. كرات تواشوتي لاني l'Algérie الساعه الشهيد. الا قدر في الثامور لازم نرفدوا هاد البلاد، ما نخلوش العديان برا يطيحوا هاد البلاد. البلاد هذه مدارين لها العالم كاع، والله غير العالم حبوا يطيحوا هاد البلاد. أنا نحلف لكم لو كان ما جاتش الجزائر قوية في الحدود والله غير راهي طاحت. البلدان كاع خداو ضرابي. L'Algérie elle est bien entourée par ses hommes. Elle est ciblée l'Algérie. بالك تقولوا حنا le linge ça se lave en famille. حنا عندنا مشاكل لازم نفريوها بيناتنا، ما نسمعوش البراني، حنا خاوه ونا عندنا مشكل لازم ننصحوا، لازم نهضروا. D'accord كاين الباطل نهضروا على الباطل، mais notre Algérie elle est chère, notre patrie elle est chère, notre origine elle est chère. بلادنا هي بلادنا، ثمورتنا ثمورتنا غيث يوت تمورتي سعى يون الديني سعى ثمورتنا كي العساف الكازل غوفرنتي تمورتاكيا، ولكن توجور تمورتاكيا غتفد. وتحيا الجزائر ان شاء الله تعالى، ومن دعوة الخير. اللهم انا نسالك البر والتقوى من العمل ما ترضى. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا، وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. خويا إبراهيم، العيلة تاعك، خويا أحمد، خويا مجيد، خويا منور، ربي يحفظكم، ربي يجازيكم كل خير، ربي يطول في عمركم. هذه الكيلومترات اللي مشيتوا من العاصمة لهنا راهي في ميزان الحسنات. زيارة المريض ملي démarrer حتى تولي 70,000 مالك يدعي لكم بالخير، يا مساعدكم. اللي عنده مريض ربي يشافيه، اللي عنده ديون ربي يقضيهم له، اللي عنده هم يخرجوا للغير، يخرجوا للخير ان شاء الله. ربي يبارك لكم في مالكم. راني نهضر بشوية مجهودات، شوية les efforts، نطلبوا رب العالمين يقويكم ويبارك لكم في مالكم، ويبارك لكم في الدنيا تاعكم، ويبارك لكم في علمكم، ويبارك لكم في السعي نتاعكم ان شاء الله. ايا ربي دوبريد الاوقات، ايا ربي دوبريد الدين، ايا ربي دوبريد الاصلاح، ايا ربي دوبريد الطاعة، ايا ربي دوبريد الحساب. هذه رفض ربي ثعلب تموت. الناس اللي راهم في الغربة، في كندا، في الامريكان، في الانجليز، في الالمان، في فرنسا، كاع الغربة ربي يقويكم، ربي يشجيكم. على بالي تحبوني وتتبعوني وتقدروني كيما تحبوني انا نحبكم ان شاء الله. شحال من واحد كيجي يقول لك لي سيدي كلام يسلموا عليك، انا كلام بعد لكم السلام حار وحار وحار الجميع ان شاء الله. ومثلا منور ذا قداش للخير، خدام تاع الخير عبد اللطيف منور، ربي يقويك، كي يحفظ ربي، كي يشجي ربي، كي يجعل ربي ذا قداش ندين، كي يجعل ربي ذا قداش الشرعي، كي يجعل ربي ذا قداش قبيلي، كي يجعل ربي ذا قداش للخير ان شاء الله تعالى. خويا ابراهيم ميدو ربي يحفظك، ربي يقويك. On prie le Seigneur qui te guide vers le bon chemin, toi et tes enfants et tes frères, Inch'Allah, et ta famille et ta maman, Inch'Allah. أكون يحفظ ربي، أكون يشجي ربي، هذه يسحل ربي وضال، هذه يرفض ربي تعالى تمورتاكيا. المجد والخلود لشهداء الأبرار. تحية الجزائر. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. الشيخ الحمان، الشيخ الحمان toujours، الشيخ الحمان وقف معنا خويا اللي راه معايا الله يبارك، ووقف على الدين، وقف على الدعوة، رانا نتعاونوا على الخير، راه في المنطقة الجاية انسان طيب، انسان كريم، وراه يجري على المجتمع ويجري على شوف هو مسكين راح يدير الجنازة تاع سليماني، عمر سليماني هذاك اللي توفى قتلوه في فرنسا، هذيك لابال مسكين هذاك، واحد جا نقولوا نترحموا عليه سليماني، ربي يرحمه، ربي يجعله من اهل الجنة، ربي يصبر الام تاعو. ادريني سليماني اللي غادي فرنسا غادي يصبر ربي ثايما تينس، غادي يصبر ربي ثواشو تينس، غادي يصبر ربي ثدار تينس، غادي يصبر ربي الجزائر الكماليس، الجزائر كاع وقفت معاه، شفناه في فرنسا كي راحوا يجبدوه البارح، غاشي كبير الله يبارك، الشاب جاي للدنيا مات مغدور، مات مظلوم، نحسبوه من الشهداء لانه مات بالرصاص. ان شاء الله يا ربي يجعلها في ميزان الحسنات. السيدي غادي يصبر ربي الناس، غادي يصبر ربي مارتينيز، غادي يصبر ربي تدارتيز، غادي يصبر ربي تواشورتي. vrai غادي لي والله عارف غير، ولكن اخي فاموضي je suis opéré، عيطوا لي ابراهيم ما نقدرش نروح، والله غير القلب تاعي راهو معاه، راهو في اعكاشن، راهو في الشرا تاعو. الله يرحمه، الله يرحمه، الله يرحمه. ان شاء الله كاين الشيخ الحمان يصبرهم، يدير لهم موعظة. اللهم ارحمه وارحم جميع المسلمين، امين، والحمد لله رب العالمين.